خوش و خرم ہو۔ امید کرینداں کہ تساں سارے دوست ٹھیک ہوسو، خوش و خرم ہوسو، وسدے رسدے پئے ہوسو۔ تاں بسم اللہ کرینے سئیں، اپݨے پروگرام تھل ثقافتی جھوک دا باقاعدہ کرینے آغاز۔ تے اڄ ساݙا کھلا پروگرام ہے۔ اڄ اساں قصہ کہانی کونی سݨاوݨا، اساں بالکل اڄ اوپن پروگرام کرݨا ہے۔ اڄ اساں سارے دوستاں دے نال تعارف ہی کریسوں کہ کیڑھا دوست ساݙے کوں کتھوں جوائن کریندا ہے، تاکہ ہک تاں دوستاں دا ہک ٻئے دے نال تعارف وی تھی ونڄے، تاں کہ کون کتھوں ٻولیندا پئے۔ اڄ سارے دوست اپݨے شہر دے ناں دے نال اپݨا وسبے دا ناں وی ضرور لکھیسو، تاکہ اساں تہاکوں تہاݙے پروگرام دے وچ آمد دا سارے سنگتیاں کوں ݙیوں اطلاع۔ ملک نزاکت علی واگرا، welcome جی۔ محمد نبیل اختر، السلام علیکم۔ ڈیرہ اسماعیل خان، ڈیرہ پھلاں دا سہرا، ساݙا ماݨ، مخمور قلندری سائیں دا شہر، سائیں جمشید ناصر صاحب دا شہر، تے اس توں علاوہ وی ساݙے ڈھیر سارے محبتاں کرݨ آلے ڈیرہ اسماعیل خان اچ رہندے ہن۔ السلام علیکم عاشق علی صاحب، عظیم میکیو صاحب، اپݨی جاہ دا ناں لازمی لکھو تاکہ ساکوں تہاکوں پتہ لڳے کہ تساں کتھوں ٻولیندے پئے ہو۔ عنایت حسین چھینا گوندو توں، شیخ وقاص فتح پور توں، عظیم میکیو آہدا پئے السلام علیکم۔ وعلیکم السلام۔ بسم اللہ کروں، پروگرام کوں کروں شروع۔ بلال چھینا، السلام علیکم۔ سائیں، اپݨی جاہ دا ناں لازمی لکھو اڄ، جو اڄ میں چاہندا اے پیاں کہ سارے دوست ہک ٻئے دے نال تعارف تھی ونڄے کہ کون کتھوں ساݙے پروگرام کوں ݙیہدے۔ پروگرام ٻہوں چس آلا تھیوݨ آلا ہے۔ شاعری میں تہاݙے واسطے ڈھیر ساری نویں ڳولی ٻیٹھاں، نویں شاعری سݨویساں۔ تساں ساکوں یوٹیوب دے اتے وی جوائن کر سڳدے وے، سیم پیج دے اتے۔ عظیم میکیو آہدا پئے سئیں، گریٹنگ۔ غلام عباس تونسہ توں، عباس خان، وعلیکم السلام ویرݨ میݙا۔ محمد نبیل اختر، ڈیرہ اسماعیل خان، سکنہ رتا کلاچی، بلال چھینا سئیں، چک 246، فتح پور، بسم اللہ۔ عاشق علی صاحب ساݙے واسطے پھلاں دا ڈھیر لا ݙتا سی۔ بسم اللہ کرینے، باقاعدہ پروگرام دا کرینے آغاز استاد الشعراء دے کلام دے نال کہ ہتھاں تے چا کے گھن ونڄے یا پیریں پا کے گھن ونڄے۔ جمشید ناصر ناشاد سئیں دے کلام دے نال میں اپݨے پروگرام دا باقاعدہ آغاز کر ݙتے سی۔ ہتھاں تے چا کے گھن ونڄے یا پیریں پا کے گھن ونڄے، اساں تاں ککھ ہسے ہوا جتھاں اݙا کے گھن ونڄے۔ میں زندگی دے ݙر کنوں کتھائیں پرے نکل ڳیاں۔ میں زندگی دے ݙر کنوں کتھائیں پرے نکل ڳیاں۔ توں مر ڳئیں کوئی میکوں ایہو ݙسا کے گھن ونڄے۔ میݙے وانگوں ݙکھاں کولوں بھری ہوئی اے روح میݙی۔ غلام عباس سئیں، آصف واڈو سئیں، عظیم میکیو صاحب وچ ideal of Aslam, are you saying sir, very nice, you are very good سئیں، بسم اللہ عظیم میکیو صاحب، آصف واڈو سئیں سلام تھی ڳیا سئیں، وعلیکم السلام۔ میں زندگی دے ݙر کنوں کتھائیں پرے نکل ڳیاں۔ توں مر ڳئیں کوئی میکوں ایہو ݙسا کے گھن ونڄے۔ میݙے وانگوں ݙکھاں کولوں بھری ہوئی اے روح میݙی۔ میݙے وانگوں ݙکھاں کولوں بھری ہوئی اے روح میݙی۔ اجل کوں آکھو عرش تے ایکوں لکا کے گھن ونڄے۔ اجل کوں آکھو عرش تے ایکوں لکا کے گھن ونڄے۔ اچھا، اوکوں آکھو میں ظلم دی ہوا دے وچ وی ٹمکساں۔ لائن ݙیکھسو سئیں ناشاد سئیں دی۔ اوکوں آکھو کہ میں ظلم دی ہوا دے وچ وی ٹمکساں۔ میں چھیکڑی چراغ ہاں، میکوں جلا کے گھن ونڄے۔ ثناء اللہ صاحب، ثناء اللہ ڈی I Khan توں، بسم اللہ۔ عظیم میکیو، ماشاء اللہ۔ اشرف میرانی صاحب آہدے جیو سواگ صاحب، بسم اللہ بھرا میݙا۔ حامد بلوچ، السلام علیکم۔ حامد بلوچ، کیڑھی جاہ توں بھرا؟ اپݨی جاہ دا ناں لازمی لکھسو۔ Please make a couplet in our name and send it. Thank you. It is good. عظیم میکیو صاحب، غلام عباس، اتنے ݙکھڑے شعر نہ سݨاؤ، مر ویسوں۔ بسم اللہ بھرا میݙا، جیوو پئے۔ ملک فدا حسین ایاز گٹ آف حویلی نصیر خان لودھراں توں پروگرام سݨدے پئے ہیں سئیں، بسم اللہ، جیوو پئے۔ ساری سنگت کوں سلام۔ سردار سیف خان، سعودی عربیہ توں ساݙے پروگرام وچ لنگھ ڳئن، اساں انہاں کوں وی خوش آمدید آہدے ہیں۔ اوکوں آکھو، اوکوں آکھو میں ظلم دی ہوا دے وچ وی ٹمکساں۔ اوکوں آکھو میں ظلم دی ہوا دے وچ وی ٹمکساں۔ میں چھیکڑی چراغ ہاں، میکوں جلا کے گھن ونڄے۔ کوئی ایجھا خیر خواہ ہووے جیڑھا میݙے وسیب وچ، کوئی ایجھا خیر خواہ ہووے جیڑھا میݙے وسیب وچ سکھیں دی ݙات ݙے ونڄے، ݙکھیں کوں چا کے گھن ونڄے۔ آخری لائن ݙیکھسو، عظیم میرپور صاحب، غلام عباس صاحب، کہ کھمبیں کھتی چکوری دی ایں خواہش تے حیران ہاں۔ کھمبیں کھتی چکوری دی ایں خواہش تے حیران ہاں۔ او چندر تے ناراض ہے، میکوں منا تے گھن ونڄے۔ اے دوستو، میں پروگرام دا باقاعدہ کر چھوڑے آغاز۔ تے گھتاں چا بجھارتاں، بجھارتاں گھتیندا رہنداں ݙو۔ بجھارت ہاں دے کناں نال سݨسو تاں وت آسی سمجھ، نئیں تاں نہ آسی۔ رات دی ڳبھݨ تے ݙینہہ دی پچھڑ۔ اے سئیں ساݙی اڄ دی پہلی بجھارت۔ رات دی ڳبھݨ تے ݙینہہ دی پچھڑ۔ اے کیڑھی چیز ہے سئیں؟ عادل ساؤنڈ، عمر خیل کچا، وعلیکم السلام، عامر عباس سواگ، بسم اللہ بھرا میݙا۔ تے ݙوجھی جیڑھی اڄ دی بجھارت ہے نا ساݙی، او وی میں گھتیناں تساں دوستاں دے سامݨے۔ امید کرینا کہ تساں محظوظ تھیسو۔ بجھارت ٻہوں کم دی ہے، تاں چس وی آسی تہاکوں کہ ہک سیکنڈ سئیں، میں سپیشل ڳول کرانگی، تہاݙے واسطے ڳولی ہے۔ سر کنڈ مور پکھیں، 10 ڄنگھاں تے چھی اکھیں۔ اے کیڑھی شے سئیں؟ سیف اللہ خان یوٹیوب دے اتے ساکوں میسج کیتی پئے۔ ملک عبدالغفار، واہ واہ تے واہ واہ۔ شیخ ندیم صاحب، ساݙا مٹھا بھرا، ساݙے پروگرام وچ لنگھ ڳئے، اوں آ کے ساکوں السلام علیکم دا دبکار مارے۔ وعلیکم السلام شیخ صاحب، جیوو پئے۔ عامر عباس سواگ، بسم اللہ۔ ایم ارشد، میں ارشاد ڈیرہ غازی خان توں، بسم اللہ۔ مٹھا بھرا، سوہݨا سنگتی، مخمور سواگ، مشکور سواگ، عمران خان زندہ باد۔ سائیں، اے نعرہ تاں ہݨ ساکوں نہیں لاوݨ ݙیندے عمران خان زندہ باد دا۔ اگر اے نعرہ لیندے ہیں تاں بس وت مردے ہیں۔ بس، ایں ڳالھ کوں دٻا رہوݨ ݙیو۔ ثناء اللہ صاحب، وڑیچ ڈیرہ اسماعیل خان توں، محمد رضوان آہدا پئے واہ واہ تے واہ واہ۔ عاشق علی سئیں بجھارت بھنی ٻیٹھے سئیں پہلی کہ رات دی ڳبھݨ، ݙینہہ دی پچھڑ، او آہدے اے جواب ہے سئیں سویڑ۔ بالکل سئیں، سویڑ ہے سئیں۔ سائیں اپݨی پسند کی شاعری سݨا دیں۔ سیف اللہ خان یوٹیوب اتے ساکوں آہدا پئے، میں بھرا ایویں ہتھ ٻدھ کے سݨاواں تے ایݙی سوہݨی سوہݨی شاعری سݨاواں جو ہاں ٹھڈے تھیون۔ تیݙا ݙاج پھلورے کل سینگی، تیݙا ݙاج پھلورے کل سینگی، اوویں ݙاج سمورا لاتھا ہا۔ ٻئی ہر شے سالم لاتھی ہئی، ہک خواب ادھورا لاتھا ہا۔ اوویں ناز بھرے ہن رنگ سارے، تھیا چوڑا چوڑا لاتھا ہا۔ ہک توں نہ ہاویں خان پنل، ٻیا سب کجھ سالم لاتھا ہا۔ نائف 36، السلام علیکم۔ وعلیکم السلام۔ نائف چینل 36 کو پروموٹ کر دیں سائیں۔ جیڑھے میرے دوست ݙیہدے پئن، نائف 360 چینل ہے، اوکوں ضرور ݙیکھسو۔ عادل ساؤنڈ، عمر خیل کچا، بلال جوڑا، اڳوں ہندی دے وچ بھرا نے کوئی شے لکھی ہے، بھرا ساکوں ہندی پڑھݨی کوئی نہیں وی آندی، کوشش کر کہ ایکوں اردو دے وچ یا انگلش وچ لکھ۔ محمد رمضان خان سندیلہ، ماشاءاللہ۔ ذوالقرنین سکندر پٹی بلندہ توں ساݙے پروگرام وچ لنگھ ڳئے۔ اساں اوکوں دل دیاں اتھاہ گہرائیاں نال خوش آمدید آہدے ہیں۔ محمد رضوان ساݙے واسطے ڈھیر سارے پٹھن دل۔ سیف اللہ خان آہدے ہائے ہائے تے واہ واہ۔ تے نائف 360 آلا ساݙا شکریہ ادا کریندا پئے۔ ٻئے وی جیڑھے دوست ساݙے پروگرام وچ لنگھ ڳئن، بے وزنے ہیں تیݙی مرضی ہے۔ میں سئیں سیف اللہ خان دی نظر پیا کرینداں۔ محمد رضوان، ببلو خان آہدا پئے کمال۔ سر کام کے سلسلے میں غیر حاضری۔ سیف اللہ بھائی، کم تاں زندگی دے تھیندے رہسن، اے میلے زندگی دے لڳدے رہسن، اے سلسلے چلدے رہ ویندن سیف اللہ خان۔ اے میلے وی لڳدے رہوݨن، اے کم وی چلدے رہوݨن، اے زندگی ساݙی ایویں گزردی رہوݨی ہے۔ بس ٹائم کڈھݨے پوندن، ورنہ ٹائم نکلدے نئیں۔ سردار ذوالفقار خان سیہڑ صاحب ساݙے پروگرام وچ لنگھ ڳئے۔ اساں سردار صاحب کوں دل دیاں اتھاہ گہرائیاں نال خوش آمدید آہدے ہیں۔ ساݙا مین ہے۔ بے وزنے ہیں تیݙی مرضی ہے، بھاویں ہتھ اچ پا، بھاویں پیر اچ پا۔ پا چن دی چٹی چانݨی وچ، یا رات دے سخت اندھیر اچ پا۔ تے پا کہیں دشمن دی فوتگی تے، یا جھمر دے کہیں پھیر اچ پا۔ راہ رلدے شاکر کنگݨ ہیں، بھاویں ہتھ اچ پا، بھاویں پیر اچ پا۔ سیف اللہ خان آہدا بیٹھے جی جی، بہار توں، انڈیا توں ساکوں ہک دوست ݙیہدا بیٹھے، اساں اوندا شکریہ ادا کریندے ہیں۔ عمر فاروق آہدا پئے ہائے۔ محمد حسنین چھینا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ رمضان مبارک دی ساکوں بندہ مبارک ݙتی پئے۔ سائیں ٻہوں جلدی مبارک ݙتی پئے وے۔ حالے خیر دا رجب ہے، وت خیر دا اڳوں آسی شعبان، وت اتوں آسی خیر دا ماہ رمضان۔ ساݙی تہاݙی مبارک سر اکھیں تے، اساں قبول کیتی ہے سائیں۔ جیوو پئے۔ کوئی فرمائش ہووے تاں بھرا ساݙا کر سڳدے ہو۔ ساݙے واسطے ڈھیر سارے دل بھیجن سیف اللہ خان سائیں نے۔ محمد محسن کنوار محسن آہدا پئے گڈ، جیوو پئے، وسو پئے۔ اشتر سائیں دا ݙوہڑا سامݨے آ ڳئے سئیں۔ میں سیف اللہ خان دی نذر پیا کرینداں کہ جݙاں اکھ دے گھر وچ آوے او، جݙاں اکھ دے گھر وچ آوے او، ایویں نوٹی اکھ، اکھ بھالݨی نئیں۔ بھاویں چم چم پلکاں پیار کرے، بھاویں چم چم پلکاں پیار کرے، اٹکاوے لک، اکھ بھالݨی نئیں۔ او آکھے بھال بھلیندا میں، او آکھے بھال بھلیندا میں، کرے منتاں لکھ، اکھ بھالݨی نئیں۔ متاں اشتر ہجر توں خیر آوے، ایہا رکھوں رکھ، اکھ بھالݨی نئیں۔ اے سئیں عبدالرشید اشتر سئیں دا میں کلام تہاݙے دوستاں دی نذر کیتے۔ کوئی وی دوست فرمائش کر سڳدے سئیں، کوئی کہاوت کہ کوئی اس طرح دی ڳالھ۔ سر کنڈ مور پکھیں، سر کنڈ مور پکھیں، 10 ڄنگھاں تے چھیں اکھیں، اے کیڑھی چیز ہے سئیں؟ اے ساݙی سرائیکی ثقافت دی ٻہوں وݙی پراݨی ٻجھارت ہے۔ خالد بلوچ صاحب آہدا پئے واہ واہ تے واہ واہ، کیا بات ہے، جیوو پئے، وسو پئے شالا۔ دوستو، بھراؤ، ہک نکی جیݙی ڳالھ سݨو چا۔ رمضان بوہار، سرور کربلائی صاحب دا کلام سݨاؤ چا سئیں۔ ایݙے وݙے شاعر دا ناں چاتا وے۔ یقین کرو کہ ساݙے پر سڑدن کہ اساں استاد الشعراء سرور کربلائی سئیں دی کوئی شاعری سݨواؤں تے ساݙے کول کوئی گھاٹا وادھا تھی ونڄے۔ کل جیڑھا میݙا پرسوں پروگرام ہوسی، اوندے وچ میں سرور کربلائی دا پروگرام سݨویساں۔ قمر ساقی چھینا، واہ سئیں واہ، کمال ہے سئیں۔ زبیر خان آہدا پیا ہے، غلام عباس نواز شریف دے سلام دا جواب ݙیو سئیں۔ نواز شریف صاحب وسے پیا، تساں وی وسو پئے۔ میکوں سیاست آلے پاسے نہ گھنو، میݙے ہاں کوں کجھ تھیوݨ لڳ ویندے۔ میں وت کوئی ایجھی ڳالھ کر ٻہساں جو متاں کہیں دی دل آزاری تھیوے، تے اساں کہیں دی دل آزاری کرݨ آلے بندے نئیں۔ سب سے التماس ہے کہ یوٹیوب پر پروگرام دیکھیں۔ سیف اللہ خان صاحب دی فرمائش ہے کہ اے پروگرام تساں یوٹیوب تے ݙیکھو، اسے چینل دے اتے، تے چلو عباس سنگتی کوں فائدہ تھیسی۔ میں دوستاں کنے ملتمس ہاں، اگر کہیں کوں یوٹیوب the package ہے تو یوٹیوب تے ݙیکھو، تاں اوندے نال میکوں تھوڑا جیہا فائدہ تھی ویندا ہے۔ فیس بک تاں فقط میں اپݨے شوق توں کرینداں بھراؤ۔ عمر فاروق آہدا پئے، سعید احمد راشد کا شعر سنا دیں۔ خالد بلوچ آہدا پئے، سلام لالا جی، ڈی I Khan توں، جیوو پئے، وسو پئے شالا تے شالا کجھ نہ تھیوے۔ یاسین لاشاری سئیں، افریقہ دا کوئی بندہ، افریقہ دا بندہ نہ آہدا پیا، سوری، کہ اے ساݙے برطانیہ دا ہک جرنیل اپݨی فوج کوں نال لا کے او اپݨی کتاب دے وچ اے واقعہ نشر کریندا ہے۔ میانوالی سے احمد خان دور خیل، سلامت رہو، تمہارا پروگرام بہت اچھا ہے۔ یاسین لاشاری، اے ون ادا، بسم اللہ۔ نکی جیݙی ڳالھ سݨ گھنو، ڳالھ وݙی پتے دی ہے۔ انگریز آہدا ہے کہ میں اپݨی کتاب دے وچ اوں اے تحریر کیتا ہے کہ بھئی میں ویندا پیا ہامی کہیں مشن تے، میݙے نال 500 فوج دا ہک دستہ ہئی۔ آہدا ہے کہ جیڑھے ویلے میں ہندوستان دی سرحد پار کریندا پیا ہامی، سنگر طارق قصراݨی صاحب، بسم اللہ کراں، خالد بلوچ، یاسین لشاری، ثمر مجید ایڈووکیٹ، یاسین لشاری، thank you, وسدے رہو، جیوو پئے شالا۔ آہدا ہے میکوں بارڈر دے اتے نا پاکستان، یعنی ہندوستان تے اڳوں ایران دے بارڈر دے اتے میکوں ہک ملے چرواہا۔ ڳالھ بڑی سݨݨ آلی ہے، ہاں دے کناں نال سݨائے۔ اے آہدے میں ݙٹھا ہک چرواہے، چھیڑو ہے، آجڑی ہے، بھیݙاں چریندا ودا ہے۔ ایندیاں بھیݙاں بڑیاں زبردست ہن، خوبصورت ہن۔ محمد انصر اشرف صاحب کھوکھر صاحب پروگرام وچ آئن، اساں خوش آمدید آہدے ہیں۔ اے آہدے کہ بھیݙاں دے نال ہک کتا ودا ہئی۔ کتا اتنا کمال دا ہئی کہ چھیڑو مزے نال ٹیکی لڳ کے ٻیٹھا ہئی۔ بھیݙاں کوں چریندا ودا ہئی۔ جݙے بھیݙاں ونڄن ہا، کتا بھیݙاں کوں واپس ولا آݨے ہا۔ یاسین لشاری صاحب، محمد شوکت حسین تونسے توں، بھرا میݙا بھیݙاں چریندا ودے، کتا مالک پئے ستا۔ اے آہدے کہ فوج کوں آکھس رکو، ایں چھیڑو کوں میں کن سݙ آؤ۔ چھیڑو سݙیج آسی، چھیڑو کول پچھسی، اے کتا وچیندیں؟ اوں آکھے نہیں سئیں، اے کتا فار سیل نہیں، اے میݙے مال دا رکھوالا ہے، اے میݙا بڑا وفادار کتا ہے، تے لہذا اے کتا میݙا فار سیل نہیں، ایکوں میں نہ وچیندا۔ اچھا سئیں۔ اچھا، اوں آکھے یار ڳالھ تاں سݨ۔ جی سݨا۔ اوں آکھے اگر توں اے کتا ویچیں نا، میں تیکوں 10 ڈالر ݙیساں۔ ایں جلدی جلدی جمع تفریق لائے تاں ایکوں اے سمجھ آئے کہ جتنا دا میݙا اے مال ہے نا یکا، اتنا دا میݙا کتا وکدا ہے۔ چلو، کوئی ٻیا گلورا چا آساں، اوکوں سنبھیساں چا، تے کتا ایکوں ݙے ݙینداں۔ او آہدے سئیں، 10 ڈالر میں ایکوں ݙتن، ایں کتا نپ کے میݙے حوالے کر ݙتے۔ جیڑھے ویلے کتا میݙے حوالے کیتے سی، تے میں ایکوں آکھے کہ یار، ہک مہربانی ٻئی کر۔ کیا؟ اوں آکھے میکوں ہک کوہ ݙے۔ اوں آکھے نہیں، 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 اے کم میں نہ کریندا۔ اوں آکھے یار، 10 ڈالر گھن چا، اپݨی مزدوری گھن چا، تے میکوں کتا کوہ ݙے۔ اے آہدے سئیں، جیلے میں حساب لائے، میں آکھیا یار، 10 ڈالر ملدے پئن، تے کیڑھی ڳالھ ہے، ایکوں میں کوہ ݙینداں۔ اوں کوں کوہ ݙتے۔ او آہدے جیڑھے ویلے ایں کتے کوں کوہ ݙتے، تے میں، اے ہݨ ٹرݨ لڳے، میں ایکوں آکھیا، اورے، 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 ول۔ اے ول ہے۔ میں آکھیا، ہکو کم ٻیا کر چا، ایکوں چھل کے میکوں ٻوٹیاں بݨا ݙے، تے 10 ڈالر تیکوں میں ٻئے ݙینداں۔ ایں آکھیا، چلو، مزدوری لڳی پئی ہے، قسمت نال ایجھا گاہک آئے، کتا 10 ڈالر دا ویچم، 10 ڈالر کہائی چا گھدم، 10 ڈالر ایندی چھلائی تے ٹکائی چا گھنداں، 30 ڈالر بݨ ویسن، کوئی گھر بݨیساں، کوئی سیٹنگ مریساں۔ مارکا ایں کتے دیاں ٻوٹیاں کر ݙتیاں۔ ہݨ اے جیڑھے ٹرݨ لڳے نا بادشاہ، اے جنگجو، اے برطانوی جرنیل، اے آہدے جیڑھے میں ٹرݨ لڳا نا، اے میݙے پچھوں ول آئے آجڑی۔ ایں آکھے اگر توں میکوں 10 ڈالر ٻئے ݙیویں نا، تاں میں اے کتا وی کھاواں، ایندا گوشت وی میں کھاواں۔ اوں آکھے نہیں یار، میں غیر مسلم ضرور ہاں، میں صرف تیݙا ضمیر چیک کریندا پیاں کہ تساں مسلمان کیݙے لالچی ہو کہ صرف 10 ڈالر دی خاطر تیں اپݨا اتنا اچھا وفادار دوست قتل کر ݙتے۔ صرف قتل نہیں وی کیتا، توں ایݙا وݙا لالچی ہیں، تیں 10 ڈالر دے وچ اپݨے جانشین دوست، اپݨے جان نثار دوست دی تیں چمڑی پٹ سٹی ہے۔ ول اوں آکھے، ول تیں آکھے 10 ڈالر ٻئے ݙے تے میں ٻوٹیاں بݨا ݙینداں۔ تیں اپݨے دوست جان نثار دے ٹوٹے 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 چا کیتن۔ اوندے کنے بعد توں ایݙا بے ضمیر ہیں، تیݙے مذہب وچ کتا کھاوݨا حرام ہے۔ تیں آکھیا توں میکوں 10 ڈالر ٻئے ݙیندیں تاں میں ایندا گوشت وی کھانداں۔ اوں آکھیا تیݙے کول کوئی وݙا بے ایمان اور غلیظ ذہن دا بندہ ہے۔ اے میں صرف اپݨے دوستاں دا یعنی ضمیر جھنجھوڑݨ واسطے اے ڳالھ کیتی ہے کہ انگریز جیڑھے ویلے اے ڳالھ کتاب وچ لکھی ہے، بڑی تکلیف تھئی ہے۔ کیا اساں واقعی ایویں کریندے ہیں؟ کیا ساݙے ضمیر اتنے گر ڳئے کہ اساں چند ٹکاں دی خاطر اپݨے ضمیر کوں ویچ ݙیندے ہیں؟ اساں چند ٹکاں دی خاطر اپݨے جان نثار دوست دیاں قربانیاں ݙے ݙیندے ہیں۔ اساں انہاں دیاں ٻوٹیاں کر ݙیندے ہیں، اساں انہاں دے کھلڑ پٹ گھندے ہیں۔ سیف اللہ خان، اے ارمان دی ڳالھ ہے، اے ݙکھ دی ڳالھ ہے۔ جیڑھے ویلے اتھوں ساݙے جیڑھے انگریز دی بادشاہی ہئی نا ساݙے ایں وسبے تے، اے وی اوہے کتاب وچ لکھی پئی ہے روایت کہ او آہدے کہ بھئی میں ٹرین وچ سفر کریندا پیا ہمی اتھاں ہندوستان وچ، تاں ٻال میݙا نا ضد کر ڳئے بھئی ٹرین رکواؤ، موسیٰ علی دے لوگ، غلام عباس۔ میں پروگرام والے پاسے ولاں نا، میں صرف ہک ڳالھ کر کے اس دے بعد میں ولا ٻجھارتاں تے ولا یعنی شاعری تے جو تساں آکھسو، میں اپݨے وسیب دا رنگ پیش کریساں۔ اے آہدے کہ میݙے ٻال ضد کیتی ہے، اوں آکھے کہ بھئی نا، ٹرین رکو۔ اوں ویلے زنجیر چھکا نے، ٹرین رک ڳئی ہے۔ اے آہدے میݙا ٻال کھیݙدا ودا رہے۔ میݙے ٻال انجوائے کریندے رہ ڳئن، ٹرین رکی رہی ہے، مسافر رکے رہ ڳئن، کہیں بندے دے منہ وچ زبان کونے جو ٻول پووے ہا۔ اے آہدے جیڑھے ویلے میں واپس برطانیہ ول ڳیا نا، تے ایویں ٹرین دے وچ سفر کریندے پئے ہاسے، میݙے ٻال کوں پاکستان، ہندوستان والا ویلا یاد ہے۔ تے میݙے ٻال آکھے کہ بابا ٹرین رکوا، میں لازا انجوائے کرݨا ہے، میں کھیݙݨا ہے۔ تے اوں آکھے جیڑھے ویلے میں اپݨے پتر کوں سمجھائے، او غلام قوم ہئی جیڑھے خاموش تھی کے ٻہہ ڳئن۔ اے آزاد ملک اچ توں سفر کریندا پئیں۔ اتھاں اگر ٹرین رکسی تاں ٹرین ولا ساری زندگی پٹڑی تے چڑھسی کوئے نہ۔ جیڑھے ویلے وی ساݙے تے انگریز اتھوں حکومت کر کے ویندے ہن نا، اے سی، ڈی اے سی، ڈی سی یا کمشنر، اے جیڑھے ول ویندے ہن نا پچھاں برطانیہ، او انہاں کوں کہیں سرکاری عہدے تے نہ رکھدے۔ او آہدن کہ غلام قوم دے اتے حکمرانی کر کے آئن، انہاں دے ذہن غلام تھی چکن۔ اے ہن کوڑیاں ڳالھیں، کجھ ضمیر کوں جھنجھوڑݨ والیاں ڳالھیں کہ چند ٹکاں دی خاطر اپݨے ضمیر کوں نہ ویچو۔ اے پیسہ، اے دولت، اے امیری، اے چار ݙینہاں دی اے۔ جیڑھے کل ساݙے نال ہین، اڄ او کونی۔ جیڑھے پچھلے مہینے ساݙے دوست ہین، اڄ انہاں کوں موئے ہوئے مہینہ تھی ڳئے۔ اے زندگی بے وفا ہے، کشے وفا کوئی نہیں کرنی۔ بس لالچ اچ آ کے اپݨا ضمیر نہ وچائے کݙاہیں وی۔ اور خودی، جیندے بارے اقبال ساری زندگی آکھ آکھ ٹر ڳئے کہ خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے، بتا تیری رضا کیا ہے۔ سر کردار بدلتے رہتے ہیں، سوچ کہیں نہیں بدلی۔ بسم اللہ۔ خالد بلوچ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ تھل فوڈ سیکرٹ دے چیف ایگزیکٹو سردار باقر خان سواگ ساݙے پروگرام وچ لنگھ ڳئے، اساں اوکوں وی خوش آمدید آہدے ہیں۔ اے تھل فوڈ سیکرٹ کے شے؟ اے بیسیکلی کزن میݙے نے ناں رکھا ہے کہ فوڈ آہدن کھاݨا کوں، تھل تاں تھل ہے، سیکرٹ آہدن خفیہ۔ بھئی تھل دے جیڑھے کھاوݨے ہن، انہاں دیاں پوشیدہ راز اے ݙسیندے اپݨے چینل دے اتے۔ ایݙے خوبصورت قسم دیاں ڈشاں بݨیندے۔ تساں میݙے بھرا the channel ضرور ݙکھائے، تہاکوں واقعی ہی مزہ آسی، چس آسی۔ تے او اپݨا حال نہ ݙیندا ہا، او اپݨا حال نہ ݙیندا ہا، او میݙے حال تے کھلدا ہا۔ او کھل کھل کے ٻݙ ویندا ہا، ول ہوش سنبھال تے کھلدا ہا۔ تے میݙے موئے ہوئے مال کوں ݙیکھ کرائیں، میݙے موئے ہوئے مال تے کھلدا ہا۔ میکوں اشتر اڄ تئیں سمجھ نی آئی، او کیڑھی ڳالھ تے کھلدا ہا۔ ملک شاہ جہان ساݙے واسطے دل بھیڄے۔ منور حسین جام، منور حسین جام بجھارت گھتی ٻیٹھاں۔ او ایسی سرکنڈ مور پکھیں، 10 ڄنگھاں تے چھیں اکھیں، اے کیڑھی چیز اے؟ ساݙے وسبے دی چیز اے۔ سرکنڈ مور پکھیں، 10 ڄنگھاں تے چھیں اکھیں، اے کیڑھی چیز اے؟ ہک بجھارت پہلے گھتی ہامی، رات دی گبھݨ، ݙینہہ دی پچھڑ، او بھن چھوڑیے ساݙے ہک سنگتی نے، اوں آکھیا اے ہے سویڑ۔ بالکل سویڑ ہے سئیں، کیونکہ سیالا مہینے رات کوں اے بھریچ ویندی ہے، ایندے وچ بندے سم ویندن، ݙینہہ کوں اے لُڳی پئی رہ ویندی ہے، اے پچھڑ تھی ویندی ہے۔ تاں اے اوندا جواب درست ہے سئیں۔ سرکنڈ مور پکھیں تے 10 ڄنگھاں تے چھیں اکھیں، اے کیڑھی چیز ہے سئیں؟ یونس بھٹی، ممتاز علی، لو you تھی ڳیا۔ منور حسین جام، وعلیکم السلام بھرا میݙا۔ وہاڑی توں سئیں کوئی فرمائشاں ہن تاں تساں کر سڳدے وے کہ تیݙی زلف دراز دے پیچ پنل جݙاں کھاندن ول دل ہل ویندے۔ تیݙی شان دے وچ میں کیا آکھاں، ہل سوچ دا تاج محل ویندے۔ تے جݙاں زلفاں پاک سجا کھڑدیں، مچ ہر پاسے تھڑتل ویندے۔ تے ہک امبر نئیں حیران کھڑا، کائنات دا چیتا رل ویندے۔ مارکا، جے تہاݙا ہووے روح، تساں ہووو فریش، تاں میں تہاکوں پنݨی دے چار ٻول سݨینداں۔ حسین ظفر آہدا پئے واہ واہ تے واہ واہ، مٹھا بݨیجے، بجھارت گھتی ٻیٹھاں، سرکنڈ مور پکھیں، 10 ڄنگھاں تے چھیں اکھیں، اے کیڑھی شے؟ اڄ دا ونر ݙیرا آسی تاں پتہ لڳسی۔ سردار زلف خان خان سیہڑ کہ کل اچانک سرے راہ پنݨی ملی۔ میں اپݨے فل جوبن اچ سݨویساں۔ خالد بلوچ، مخمور قلندری سݨیندا رہیا ہے، نال بہت ہے۔ مخمور قلندری سائیں دا سلام دے رہا ہے۔ سائیں مخمور قلندری، تساں ساݙی جان ہیوے، تساں ساݙی جند ہیوے۔ میں جیڑھے ویلے ایں چینل کوں لانچ کیتے نا، میݙی پہلی پہلی ویڈیو سائیں مخمور قلندری سائیں دی ہک کلام دے نال میں ویڈیو دا آغاز کیتے سئیں۔ قلندری سائیں، اساں ممنون ہیں، ساݙی زبان کوں طاقت نہیں کہ قلندری سائیں ساݙے پروگرام دے وچ ٻیٹھے ہوئن تے اساں الواؤں ٻیٹھے یا کوئی ڳالھ کروں ٻیٹھے۔ چوہدری ساجد جٹ، ملک شاہ جہان، مرشد، ڈھیر ساریاں محبتاں تھی ڳیاں۔ قلندری سائیں، ہتھ ٻدھ کے درخواست ہے کہ پروگرام کوں ضرور انجوائے کرو، چساں چاؤ تے کوئی ساݙی غلطی کوتاہی ہووے تاں اپݨا بھرا سمجھ کے عباس سواگ کوں معاف کر ݙیسو۔ کہ کل اچانک سرے راہ پنݨی ملی، چن دے وانگوں چمکدی اے تصویر ہئی۔ کہ نپ کے دامن الاݨی ہے کجھ ݙے کے ونڄ، ڈھیر ساری نظر دی او دلگیر ہئی۔ تے رکھ جوانی تلی تے سوالی تھیاں، میݙے خالق کیتی کیوں اے تعمیر ہئی۔ تے ایندا بوتھا بݨا کے ونڄا چھوڑے ہا، در بدر جے رلݨ ایندی تقدیر ہئی۔ تے میݙی کھاݙی تے ہتھ رکھ کے آکھیس ولا، میݙے مالک دے بارے نہ ایویں الا۔ اوندی خلقت ہے بالا تیݙی سوچ توں، میݙے خالق تے ناجائز تہمت نہ لا۔ دانش رحمان سیال صاحب، سلام، وعلیکم السلام۔ ذکاء اللہ خان صاحب، بسم اللہ۔ طاہر ندیم صاحب، واہ واہ۔ ملک شاہ جہان پنڈ پھلاں دی بھیجی ہے سائیں۔ محمد جمشید آہدا پئے، السلام علیکم۔ جیڑھے ویلے پنݨی نے ݙٹھی ہے نا کہ بندہ خدا نہ خواستہ اوندے خالق دی بݨی ہوئی چیز کوں ایویں آہدا پئے کہ اوندے خالق اے کیوں بݨائی ہے؟ تے پنݨی نے کیا آکھے؟ کہ میݙی کھاݙی تے ہتھ رکھ کے آکھیس ولا، میݙے خالق دے بارے نہ ایویں الا۔ اوندی خلقت ہے بالا تیݙی سوچ توں، میݙے خالق تے ناجائز تہمت نہ لا۔ اوں آکھیا تے ہے کیا؟ پنݨی آکھیا، غرض کولوں بری ہور کوئی چیز نئیں۔ غرض شیراں دے ڳاٹے بھنا ݙیندی اے۔ غرض مجنوں جئے شاہاں کوں ݙے کے چکر، پیر کتیاں دے اکثر چما ݙیندی اے۔ تے غرض صرفہ رکھیندی نی کہیں دا سڄݨ، جیڑھی چاہوے اوہا کر ݙکھا ݙیندی اے۔ غرض غیرت دے سرکش غیوراں دی دھڄ، دھوڑ دھدھڑ دے اندر ملا ݙیندی اے۔ غرض پووے نہ کہیں کوں شالا، غرض پووے نہ کہیں کوں کݙاہیں کہیں توݨی، غرض بری بلا اے زمانے اتے۔ غرض دشمن ہے عزت و ناموس دی، غرض بری بلا ہے زمانے اتے۔ مارکا چس آندی پئی اے تاں ایں پروگرام کوں اپݨی وال تے کر ݙیسو شیئر۔ ہاشم حسین جوتا، السلام علیکم، کیا حال ہے جی؟ بسم اللہ۔ نواں کوٹ توں ملک شاہ جہان، سیف خان صاحب، سیف اللہ خان صاحب ساکوں واہ واہ تے واہ واہ کریندا ٻیٹھے یوٹیوب دے اتے۔ جنہاں دوستاں کنے یوٹیوب دا پیکج ہوندا ہے سئیں، او یوٹیوب تے آ ڳئے کرن تاں ساکوں فخر تھیسی۔ ہکو کم کیتا کرو، ساݙے پروگرام کوں اپݨی وال دے اتے شیئر کر چھوڑا کرو تاکہ زیادہ توں زیادہ لوگ ایں سارے پروگرام کوں انجوائے کر سڳن، سݨ سڳن تے مزے چا سڳن سئیں۔ تاں مارکا ہک ٻجھارت ہے جیڑھی میں گھتی ٻیٹھاں کہ سرکنڈ مور پکھیں، 10 ڄنگھاں تے چھیں اکھیں۔ حالے تک کہیں سنگتی نے اے ٻجھارت بھنݨ دی کوشت نئیں کیتی۔ تاں تیݙے کھل دے پھل شالا پھل پوون، تیݙی کھل دے پھل شالا پھل پوون، نہ نیر ساݙے رائیگان تھیون۔ تیݙی سوچ دے سبزے سبز رہن، کئی جذبے جلد جوان تھیون۔ شالا باغ اچ بلبل ول آون۔ شالا جناب، میں ہر دفعہ کہہ دیتا ہوں شعر۔ محمد جمشید سئیں، کیڑھا شعر آہدے وے؟ تساں حکم کرو بھرا میݙا، میں بھرا دیاں نوکریاں کراں۔ محمد ریاض محمد، السلام علیکم محترم، کیا حال ہے؟ سائیں، اپݨی جاہ دا ناں لکھا کرو تاکہ ساکوں پتہ لڳے کہ بھرا کتھوں ساکوں سݨدے پئن، کتھوں ساکوں انجوائے کریندے پئن تے سانجھ کتھوں کیتی پئے سائیں۔ کیا فرمائش سائیں محمد جمشید سائیں تہاݙی؟ تہاݙا میسج آئے کہ جناب میں ہر دفعہ کر دیتا ہوں شیئر۔ اچھا سائیں، ٻہوں مہربانی۔ زوہیب اختر سواگ صاحب یوٹیوب تے ساکوں جوائن کیتے سائیں، اساں انہاں دے وی مشکور و ممنون ہیں۔ بھݨیجا ٻجھارت گھتی ٻیٹھاں، سرکنڈ مور پکھیں، 10 ڄنگھاں تے چھیں اکھیں، اے کیڑھی چیز ہے؟ تاں اے وی ساݙی ہک ثقافت دی چیز ہے تے اے وسیب وچ موجود ہئی، لیکن ہݨ انفارچونیٹلی شاید کجھ نایاب تھئی ودی ہے۔ منیر قیصراݨی تونسہ شریف توں، گڈ، بسم اللہ۔ غلام عباس جناب، تساں اپݨی جگہ تے ݙسو۔ سائیں، بندہ ناچیز دا غریب خانہ، فتح پور، تحصیل کروڑ، ڈسٹرکٹ لیہ۔ میݙا گھر فتح پور دے نال وستی شہرت اچ ہے، دربار عنایت شاہ، عنایت ولایت دے نال، جتھاں عنایت ولایت دا میلہ لڳدا ہے، جیڑھا کہ 26 فروری کوں ایں دفعہ لڳدا پئے۔ اڳے لڳدا ہے مارچ اچ، ایں دفعہ ماہ رمضان شریف دی وجہ توں ایں میلے کوں تھوڑا جیہا پہلے شروع کریندے پئن سئیں۔ تے تیں ڈھول روائے میں رو پئی آں، ہک رات تے بھانویں پہر رنی، میں آپ رنی، رخسار رنے، میں آپ رنی، ݙسکار رنے، میݙی ہنج ݙسکی میݙے نال رنی، تے میں اولے گھن گھن روندی رہی، میں منہ تے سٹ سٹ وال رنی۔ پچھ حال نہ شاکر چنری دا، جیڑھی بݨ میݙی بھائیوال رنی۔ عاشق علی، تحصیل صادق آباد تے گیٹ بیری، اس توں مراد کے؟ شکریہ بھائی جان، سعودی عرب سے محمد ریاض صاحب، بسم اللہ، جیوو پئے، وسو پئے شالا۔ فرمائشاں کوئی نویں کریندے پئے سئیں، تساں فرمائشاں کریسو تاں پروگرام زیادہ خوبصورت تھی ویسی۔ اساں اوکوں پورن کرݨ سانگے تاں ساݙی سرائیکی ثقافت دی ڳالھ نکی جیہی کرݨ چاہاں کہ ساݙی سرائیکی ثقافت دے وچ شادی دے پرنے دیاں رسماں میں کجھ ڳݨوینداں، جیڑھیاں میکوں نہ آندیاں ہوون، او تساں کمنٹس کر کے سانجھ کریسو تاکہ ایں مردیاں ہوئیاں روایتاں کوں اساں زندہ کروں۔ ساراں توں پہلے میں ڳالھ کریساں دول دی۔ اے دول کیا ہے؟ اے ساݙی ثقافت اچ کݙݨ کولوں ہے؟ اے کیوں آئے ساݙی ثقافت اچ؟ ایندی کیا ضرورت محسوس کیتی ہے ساݙے بزرگاں نے، ساݙے دانشوراں نے؟ مارکا، پراݨے ویلے دی ڳالھ ہے، جیڑھے ویلے شادیاں تھیندیاں ہن تے لکھائی پڑھائی دا رواج کونہی، نہ شناختی کارڈ ہوندا ہئی، نہ ہی کوئی اس طرح دی کوئی دستاویزات ہوندیاں ہن، نہ کوئی نکاح فارم ہوندا ہئی، کوئی شے کوئی نہیں ہوندی۔ بس ہک شرعی نکاح ہوندا ہا، جیڑھا کہ مولوی صاحب پواوے ہا، گواہ ہوون ہا تے قصہ تمام۔ تاں کجھ عرصہ جیڑھے گزر ویندا ہا، جیڑھے تاں گھس رس ویندے ہن، تاں او تاں خوش نہال تھی ویندے ہن، انہاں دیاں شادیاں آباد تھی ویندیاں ہن، شادی خانہ آبادی تھی ویندی ہئی۔ تے جیڑھے نین ٹھاندے نا، یعنی انہاں دی آپس وچ نہیں بݨدی، تے او ولا مکر ویندے ہن سئیں شادی توں۔ گواہ مر ویندے ہن یا علاقہ چھوڑ ویندے ہن۔ تاں اے مکرݨ لڳ ڳئے، زوہیب اختر سواگ صاحب، منیر قصراݨی صاحب، لوگ ویندے ہن مکر۔ ایویں جیلے وقوعے بارہا تھیوݨ لڳ ڳئے نا سئیں خالد بلوچ صاحب، کہ ایویں وقتاً فوقتاً بندے چینج تھیوݨ لڳ ڳئے۔ اے ہک شادی ترٹی ہے، ٻئی ترٹی ہے، ٻئی ترٹی ہے، ٻئی ترٹی ہے۔ انہاں آکھیا نہیں یار، اے سکھݨے گواہ کافی نہیں، کوئی ایجھی نشانی لاؤں جو پورا وسبہ گواہ تھی ونڄے۔ عبدالستار احمد پوری شرقیہ توں، کہ پورا وسبہ ہی گواہ تھی ونڄے۔ انہاں آکھیا سئیں او کیڑھا طریقہ ہے؟ انہاں آکھیا سئیں اے جیڑھا ماڑو نہیں، اے ہک دول دی سابقہ قسم ہے سئیں۔ اے ایویں گول، ایویں او ڈرم جیہا بݨا ہویا ہوندا ہئی، ایندے اتے اٹھ دا چمڑا لا ݙیندے ہن تے مارو وڄدا ہئی سئیں۔ اے غم دی علامت ہوندی ہئی، اے غم دیاں خبراں ݙیندا ہا۔ یعنی محرم دا چن ݙس پووے ہا تاں مارو مریندے ہن تاکہ دور تک لوگاں کوں پتہ لڳ ونڄے کہ محرم دا چن ݙس پئے۔ اوں ویلے اے کنسپٹ کوئی نہ ہوندے کہ فلاݨا شیعہ ہے تے فلاݨا سنی ہے تے فلاݨا فلاݨا ہے، کوئی مسلک کا نہیں ہوندا۔ بھئی مارو نال غم دی خبر ویندی ہے۔ تاں انہاں ولا ہک چھوٹا جیہا ڈھول بݨایا۔ ڈھول وڳے آلا جیڑھے نے، ہک انہاں نے خوشی دی علامت بݨائے کہ اگر تاں کوئی بندہ یعنی ذہن اچ رکھی ودے کہ بھئی میں فلاݨے لڑکی نال میں شادی کرنی ہے، تاں جیڑھے ویلے اوندی شادی دا دول وڳسی تاں اوں لڑکی کوں وی پتہ لڳ ویسی کہ فلاݨا جوان فلاݨی نال پرنیچ ڳئے، لہذا او وی اوندی تانگھ سٹ گھتیسی۔ ایویں آلی کار اگر کوئی جوان کتھائیں پرنیچݨا چاہندا ہا تے اوں چھوہر دی شادی تھی ڳئی ہے، دول وڳ پئے تاں ہر کہیں کوں پتہ لڳ ڳئے کہ اوں جوان دی وی شادی تھی ڳئی ہے۔ اے تاں ساݙی ایں ثقافت اچ شامل تھئے کہ ہک تاں خوشی دی علامت ہے، ݙوجھا ایز اے گواہ۔ اے جیڑھے وڳے وسبے پچھے بھئی کتھاں دول وڳدا پئے، انہاں آکھیا ماشاءاللہ فلاݨے دے پتر دی اڄ شادی ہے۔ کتھاں تھیندی پئی ہے؟ فلاݨے دی دھی نال تھیندی پئی ہے۔ اے اتھوں آ کے ساݙے ثقافت وچ شامل تھیا ہے۔ کوئی دوست ساکوں میسنجر تے میسج کریندا ٻیٹھے سئیں، تے ویرن تساں کمنٹس کرو، اساں تہاکوں کمنٹس تے جواب ݙیسوں۔ ٹائم مل ونڄے تاں سائیں بھرا میݙا، میں میسنجر کھول نہ سڳدا چونکہ میں لائیو ٻیٹھاں۔ تساں لائیو کمنٹس کریسو سائیں تاں منور حسین جام، سسی دا ݙوہڑا سائیں، ہک سائیں امان اللہ میرے نال ٻیٹھے، سائیں جام امان اللہ صاحب کوں ساݙے ڈھیر سارے سلام ݙے چھوڑو۔ جیوو پئے، وسو پئے شالا۔ تاں ایندے بعد ڳنڈھیں ٻدھݨ۔ اے ڳنڈھیں کیا بلا ہے؟ ڳنڈھیں، جیویں کہ ہݨ ماڈرن ازم دے وچ کہ ڈیٹ فائنل تھی ڳئی ہے سئیں، ہاں، ڈیٹ رکھیج ڳئی ہے سئیں۔ پراݨے وسبے دے لوگ آہدے ہن ڳنڈھ منیج ڳئی ہے سئیں۔ ڳنڈھ منیچݨ دے بعد یعنی اوں ویلے ڳنڈھ پھرݨ لڳ ویندی ہئی۔ پھرݨ توں مراد اے ہے کہ دعوت نامے ونڄݨ لڳ ویندے ہن۔ ہݨ تاں کارڈ پرنٹ تھیندن، اوں ویلے کارڈ شارڈ کائناں ہوندے۔ اوں ویلے کیا ہوندا ہئی کہ نائی ٹردے ہن تے یا ݙاݙے میراثی ٹردے ہن، او ہک ہک بندے کوں ونڄ کے کانڈھا ݙیندے ہن کہ فلاݨے دی شادی ہے، فلاݨے دے پتر دی، فلاݨے دی دھی دی، فلاݨی ڈیٹ کوں ہے، تیکوں ڳانے کھارے دا کانڈھا ہے، تیکوں مینڈھی دا کانڈھا ہے، تیکوں میل دا کانڈھا ہے، تیکوں جاڳے دا کانڈھا ہے، تے تیکوں جنج دا وی کانڈھا ہے۔ اے ہن ساݙی سرائیکی۔ یار، میں اگر سرائیکی ثقافت تے ٻولاں نا تے میں ٻہوں دیر ٻول سڳداں۔ تے پتہ نہیں کجھ لوگاں کوں اے ڳالھیں شاید چنڳیاں نہ لڳسن، کیونکہ او انہاں وقت انہاں ݙٹھی کوئی نہیں کہ ساݙی سرائیکی دی شادی کیجھی ہوندی ہئی تے کیجھیاں کیجھیاں رسماں ہوندیاں ہن، کیا کیا رونقاں ہوندیاں ہن۔ خدا دی قسم ہے، مہینہ مہینہ پہلے لوگ آ ونڄن ہا شادی والے گھر، جھمراں ہوون ہا، ڳاݨے نہ ہوندے، او دعائیہ کلمات ہوندے ہن۔ یقین کرو کہ میݙا خیر اللہ دا ٻدھ ڳانا، ہائے ہائے، کیا خوبصورت ریت روایت ہئی سئیں۔ تے ویرݨ میݙا سدا جیوے، اے سہرے نہ ہوندے بیسیکلی، اے بیسیکلی دعائیہ کلمات ہوندے ہن، جیڑھے پھپھیاں، بھیݨیں، ماواں آہدن، ٻدھ ڳانا وے ٻدھئی ماما، میݙا خیر اللہ دا ٻدھ ڳانا، جیکوں انہاں نے آ کے میوزک دا ناں ݙے کے ساݙے ماڈرن ازم نے ساݙی اے پراݨی ریت کوں قتل کر ݙتا کہ اے سہرے نہ آکھن، اے سہرے گناہ ہن۔ اے ٹھیک ہے، لیکن دعائیہ کلمات ہن، اے سہرے نہ ہن۔ جیون گھوٹ دیاں پھپھیاں ماواں تے بھیݨیں، بھیݨیں میل سہایا، جیوے میݙا سہراں والا بنا۔ اے پراݨے سارے قصے ہن اپݨے سہرے۔ اے دعائیہ کلمات ہن، جیکوں ماڈرن ازم وچ آ کے، مولوی ازم وچ آ کے اساں نے کریش کر ݙتا ہے، اساں قتل کر ݙتا ہے۔ اے ہݨ دعائیہ کلمات توں وی اساں محروم تھی ڳئے ہیں۔ اوندے کنے بعد مینڈھی کیا ہے سئیں؟ مینڈھی بیسیکلی ہک ریت ہے، ہک رسم ہے، او ہݨ وی ہے ساݙے وسبے دے وچ۔ ٻہوں گھٹ لوگاں کوں پتہ ہے کہ مینڈھی کیا ہوندی ہے سئیں۔ مینڈھی کھلݨ توں مراد اے کہ سئیں، دلہن دے والاں دیاں ایویں چھوٹیاں چھوٹیاں ایویں سڳیاں بݨا ݙیندیاں ہن خواتین۔ ولا ہک ہک تریمت آندی ہے، او ہک ہک ول کھلیندی ہے تے ولا او ویل ݙیندی ہے نیاݨی کوں، ہاں، اے مینڈھی کھل ڳئی ہے۔ مینڈھی کھلݨ دے بعد دلہن گھنڈ اچ ٻہہ ویندی ہے۔ گھنڈ اچ ٻہݨ دی وجہ اے ہے کہ او آہدن کہ اگر اے لوگاں دے متھے لڳسی تاں ایندے تے روپ نہ چڑھسی، ایکوں اے شادی تے جچسی نہ۔ اے ہے مینڈھی دی ساری رسم۔ اے دلہن آلے، دلہے آلے دے یعنی گھوٹ دے پیکاں یعنی ماواں بھیݨیں آندیاں ہن، دھیریں آندیاں ہن، اتھاں آ کے آݨ کے مینڈھی کھلیندیاں ہن۔ اتھاں اے وسبے دیاں ساریاں تریمتیاں کوں اکٹھا کریندیاں ہن۔ نینگراں ساریاں کٹھیاں تھیندیاں ہن، حال احوال تھیندن، دعائیہ سہرے تھیندن تے مینڈھی کھلدی ہے۔ مینڈھی کھل ویندی ہے، دلہن جیڑھی ہے او ٻہہ ویندی ہے کس اچ، ونڄ کے گھنڈ اچ ٻہہ ویندی ہے۔ ڈاکٹر نورنگ حیات صاحب ساکوں مکھݨی توں جوائن کیتا ہے۔ شکیل عباس صاحب آہدا پئے ماشاءاللہ۔ ہاشم حسین جوتا آہدا پئے اے بات سچ ہے عباس بھائی۔ میسج ڈھگ سارے آندن، کوئی تلاں اتاں تھی ویندن، کہیں دوست دا اگر میسج شامل نہ تھیوے تاں اساں ہتھ جوڑ کے معذرت کریندے ہیں۔ اچھا، سیف اللہ خان صاحب، خالد بلوچ صاحب، شیخ وقاص صاحب، جیڑھے ویلے اے میل جیڑھا، جیکوں اساں ہݨ آہدے ہیں میل، ایندا لفظ ہے جاڳا۔ اے جاڳا کیا ہے؟ یعنی ایں رات گھوٹ کوں لڳدی ہے میندھی۔ میندھی، لفظ میندھی، مہندی اردو دا لفظ ہے، میندھی۔ اے میندھی دی ریت ہئی کہ جوان دے یار سنگتی سارے تھیندے ہن کٹھے تے راتی کوں مریندے ہن جھمر، تاڑی، چوکی۔ اگر کہیں سݨی ہن تاں اے چیزاں کہ دول آلے ٻہہ ونڄن ہا، ایویں ایویں ہتھاں نال دول وڳاون ہا ٻیٹھے تے نال ڳاون ہا پئے۔ اے پراݨے پیرہائیں اے چوکی کریندے ہن۔ اے ڳالھیں نایاب ہن نویں نسل واسطے، کیونکہ انہاں اے چیزاں کینی ݙٹھیاں۔ اچھا، وت گھوٹ کوں لاوے نا مہندی، پہلے دوست لاوے نا، وت گھوٹ آوے ہا گھر، وت گھر والے اوکوں مہندی لاوے۔ تے پورے وسیب سارا کٹھا ہوندا ہا۔ ہر بندہ اپݨے گھروں کھٹاں چا آندا ہا، کوئی بسترے چا آندا ہا، کوئی سراݨے چا آندا ہا۔ کیا خوبصورت ماحول ہئی ساݙی سرائیکی ثقافت دا، جیڑھا لے اے پرنے دی رسم تھیندی ہئی۔ مہندی لڳ ڳئی، ہݨ ہک سٻالا آندا ہئی۔ ہݨ تاں سٻالے دے ڈفرنٹ رواج آ ڳئے، مختلف قسم دے۔ میانوالی والے پاسے تاں جتنے قریبی رشتہ دار ہن، ملیر، پھپھیر، مسات، او سارے یعنی 11 سٻالے ہوندن سئیں۔ ہک ہک دلہے دے 11 11 سٻالے ہوندن۔ کتھائیں ہک دلہے دا ہک سٻالا ہوندے، کتھائیں نکا جیݙا ٻال ٻلوڑا سٻالا بݨ ویندے۔ اے سٻالا دلہے دے نال رہندے، ہک ہتھ رکھی ہتھ اچ رکھدے ہن۔ اے کیا ہے؟ اے چھری جیکوں مختلف قسم دے اے شیشے ٹکے ویندے ہن، ایویں اتے پھل پھمݨ بݨائے ویندے ہن، تاں اے دلہا رکھدا ہے ہتھ اچ۔ اے ولا ساݙے پنجابی کلچر والے نے ساکوں آکھے کہ اے تساں کیا ایہو اے، بھئی اے ہندوانہ رسم ہے، اے فلاݨی شے ہے۔ ساݙے جیڑھے بزرگ ٻار ٻلہیندے ہن نا، یعنی داݨاں دی ٻار ٻلہیندے ہن، اوندے وچ لوہے دی کائی شے ٹنگ کھڑیندے ہن کہ بھئی اے رکھی ہے، اے رکھی دے اتے ٻیٹھے لوہا، کیونکہ لوہا محفوظ وچ ہووے تاں اوندے وچ اے جنات، اے پریاں، اے ہوائی مخلوقاں، اے حملہ نہیں کریندیاں۔ تاں ساݙے بزرگ اے ہتھ رکھی چھری تاں دلہے دے ہتھیں ݙیندیاں ہن کہ دلہے دے ݙینہہ چلدے پئے ہوندے ہن نازک، تے اوندے مل دے ݙینہہ چلدے پئے ہوندے ہن۔ تاں مظاہر عباس سواگ صاحب، بہت اچھا پروگرام ہے سئیں، گڈ ٹائم سپینڈ تھیندا پئے سئیں۔ مظاہر خان، تہاݙی مہربانی ہے، تساں اتنا دور انگلینڈ وچ ٻہہ کے ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھے وے۔ اساں دل دیاں اتھاہ گہرائیاں نال تہاکوں خوش آمدید آہدے ہیں۔ کمیل نواز صاحب، ملک شوکت صاحب، مختیار حسین چھینا، وعلیکم السلام بھرا میݙا۔ ممتاز علی فیصل آباد توں، کیا بات ہے بھرا میݙا۔ اچھا، ہݨ سئیں تھوڑا جیہا اڳتے ودھدے ہیں۔ ٻہوں ساریاں ریتاں میں چھوڑی وینا سئیں، کیونکہ اگر میں اپݨی سرائیکی ریتاں رواج ݙسݨ لڳ ونڄاں تاں ہک پروگرام نہیں، کئی پروگرام چاہیدے سئیں، کیونکہ میں سرائیکی ثقافت نال پیار کرݨ والا بندہ ہاں۔ اڳلی جیڑھی ساݙی سرائیکی دی آئی نا رسم پرنے دی، او آئی کھارا گانا۔ اے کھارا گانا کیا ہے؟ کھارا گانا بیسیکلی، سلفیورک ایسڈ، سلام سائیں، بسم اللہ۔ خان محمد صاحب، السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ اپݨی جاہ دا ناں ضرور لکھا کرو بھرا، تاکہ میکوں پتہ لڳے کہ تساں کتھوں پروگرام کوں سماعت کریندے پئے وے سئیں۔ تے ہکو کم کیتا کرو، ایں پروگرام کوں اپݨی وال تے شیئر کر ݙیو، تاکہ زیادہ توں زیادہ دوست ساݙے ایں پروگرام کوں ݙیکھ سڳن۔ منور حسین جام آہدا پئے سئیں، خیر ہووے سئیں، کمال، بسم اللہ بھرا میݙا۔ کھارا گانا کیا شے ہے سئیں؟ کھارا گانا اڄ کل تاں بالکل ختم تھی ڳئے کہ دلہا ویندا ہے فتح پور یا اپݨے قریبی شہر اچ حمام دے اتے ویندا ہے، دھاندا ہے، شیو کرویندا ہے، ایویں میلاں شیلاں لویندا ہے، مساج، سکرب، پتہ نہیں کیا کیا چیزاں آ ڳئیاں۔ دلہا سئیں اتھاؤں کپڑے پا کے آندا ہے، اتھاں آ کے ڳل ہک چھوٹا جیہا گھتیندا ہے مالا۔ السلام علیکم سئیں، گوڈ صاحب کڑک لڳے سئیں۔ ساریاں خوشیاں دا ٻیڑا غرق۔ خدا دی قسم ہے، سرائیکی دا جیڑھا کھارا گانا ہئی نا، ساراں توں پہلے سارے رشتے دار رل کے مائی مسیت دے بوہے تے ویندے ہن۔ مائی مسیت اتنا ادب والا ناں ہے۔ ہݨ تاں مسجد تے اللہ دا گھر تے پتہ نہیں۔ مائی مسیت، مائی مسیت دے بوہے تے ویندے ہن، اتھاں ونڄ کے دعا منگدے ہن۔ ایندی سیراں دی سلامتی دی دعا منگدے ہن۔ اوندے کنے بعد گھوٹ دا ماما بندہ ہئی گانا، گانے بݨیچ ویندے ہن۔ اتھوں دعا منگ تے اللہ پاک کنے کہ اللہ پاکا، تیرے پیارے حبیب دے سنت تے عمل کریندے پئے ہیں۔ اتھوں اے جنڄ واپس ولدی ہے۔ ول آندے ہن نلکے تے۔ پہلے کھوہ ہوندے ہن، کھوہاں دے کھد تے کھڑدے ہن، اتھاں کھارا گانا تھیندا ہئی۔ ول نلکے آ ڳئے، اساں نلکے ݙٹھے، اساں کھوہ نہیں ݙٹھے۔ نلکے دے چدھاروں ایویں گول دائرہ بݨ ونڄے ہا، جیویں مداری لڳی پئی ہوندی نا سئیں، تے لوک مداری دا تماشا ݙیہدے کھڑے ہوندن۔ ایویں آلی کار دلہے دا لوک ہݨ تماشا ݙیکھݨ واسطے سارے دوست احباب، رشتے دار، سوتر، ملویر، کزن، مسات، سارے ایویں چگردوں کھڑے ہوندن۔ خالد بلوچ، تے ٻاٹݨ ہک ہوندا، اے ٻاٹݨ کیا ہے؟ ٻاٹݨ بیسیکلی اے چݨاں دے موٹے اٹا، ایویں تساں آکھ گھنو کہ ݙل پھل کر کے نا، یعنی موٹا اٹا پوا کے اوندے وچ ہلدی تے کجھ تھوڑا ٻہوں نمک اے ملا تے نا، ایکوں تھوڑا لو تے ایندے بݨیندے ہن پیڑیاں ایݙیاں۔ اے پنج چھی پیڑیاں بݨائی ودا ہوندا ہئی ساݙا نائی۔ اے بݨا کے کول رکھدا ہئی۔ ہݨ سئیں دلہا صاحب ٻہہ ویندے ہن، کپڑے نہ لہیندے، سر دے اتے بوچھݨی چنی، ایندے نال چار کانے بندے ہن، ایویں چارے نکراں دے اتے چار جوان چھاں کریندے ہن۔ سردار صاحب ہوݨی ہݨ کھارا کائنا تھیندا پئے۔ اے چدھاروں کھڑ ونڄے نا، نائی دا منہ دھواوے ہا، پہلے وضو کرواوے ہا، منہ دھواوے ہا، منہ دھو تے او ٻاٹݨ ملے ہا۔ ٻاٹݨ بیسیکلی سکرب دا کم کریندا ہا۔ جیویں اڄ کل داݨے دار کریماں نہیں آ ڳئیاں، انہاں کریماں نال جیڑھے اے چھلیچ ویندے رنگ، ٻاٹݨ نال ایویں روپ چڑھدا ہا نا، ہلکا وچ ہلدی دا اپݨا کم ݙکھیندی ہئی۔ کجھ نمک اپݨا کم ݙکھیندا ہا۔ زویب سواگ صاحب، محمد سہیل صاحب، تاں ایویں آلی کار اے اوکوں ایہو کرویندا ہا، ولا آہستہ آہستہ پہلے پڳ ٻنھیندا ہا، ولا چولا، ولا ݙیڈھا یا شلوار، ولا جتی تلی آلی، کھیڑی ہووے تاں ہی تلی آلی، کھسا ہووے تاں ہی تلی آلا، اے ٻدھا کے نا، گھڑے آلی رسم میں بھل ڳیاں۔ میں ایں واسطے آکھے کہ جیڑھی رسم میں بھلدا پیا ہوواں، تساں میݙے نال سانجھ ضرور کرائے۔ تاں ہک گھڑا چائی ودے ہوندے ہن سئیں۔ گھڑولی، بیسیکلی اے گھڑولی لفظ نہیں، اے گھڑا لفظ ہے۔ ایندے اتے شیشے ٹکے ہوئے ہوندے ہن، ایندے اتے بھمڑ لڳے ہوئے ہوندے ہن۔ اے بھیݨیں چا کے گھن آندیاں ہن۔ جیڑھے ویلے گھوٹ دا سامان آندا ہئی نا، او ہک وݙا سارا ہوندا ہئی چھٻا۔ جیویں چھٻی ہوندی ہے نا روٹی کھاوݨ والی سے، ہک وݙا چھٻا ہوندا ہئی۔ اوندے وچ دلہے دا سارا سامان ہوندا ہئی۔ کپڑے ہوندے ہن، ڳانے ہوندے ہن، سہرے ہوندے ہن، تے باقی او گھڑولی جیڑھی ہے بھیݨیں سر تے چائی کھڑی ہوندی۔ اچھا، ہݨ بھیݨیں گھڑا ݙیوے نا بھراویں کوں، او آݨ کے ݙیوے ہا نائی کوں، نائی اوندے وچ ہݨ بھرے ہا پاݨی، او وت ایویں سر دے اتے ڄماوے ہا، وے اللہ دے ناں، اللہ دے ناں اے، اللہ اے اللہ، سارے نینگر جوان مارے نا نعرہ۔ پنج گھڑے ڄمیندے ہن۔ جیڑھے وچ جوان کھڑے ہوندے ہن نا شغلی، او آکھے نا کہ گھڑا بھر کے ݙے۔ او جیڑھے نائی ہن نا، او بڑے سمجھدار ہوندے ہن۔ او زیادہ بھریندے ہن بھئی متاں ایندے کنے نہ چوے، تاں لوک تاں مار ݙیسن نعرہ، ایندی بے عزتی نہ تھیوے۔ کیا خوبصورت رسم ہئی ساݙی ایں سرائیکی دی۔ چنگیر سانجھ کیتی ہے منیر حسین صاحب ملانے نے، آہدے پئے اولڈ is gold. واقعی سئیں، ساݙی ثقافت جیڑھی ہئی او کمال دی ہئی۔ اچھا، ہݨ آخری ڳالھ بس کریندا پیاں، اے شادی دیاں رسماں نہیں مکدیاں، پروگرام دا ویلا ٻہوں اڳوں تے لڳا ڳئے، شاید تاں کوئی دوست بور نہ تھیندے پئے ہو، تاں ایویں چھوݨی کوں پٹھا رکھے نا، وت دلہا پہلے کھٻا پیر زمین تے رکھیا، سڄا پیر ایویں چا کے اے ایویں ماریا تاں چھوݨی بھنی ونڄے ہا۔ اللہ دا ناں اے، اللہ دا ناں تھی ونڄے ہا۔ اے ہئی ڳانے کھارے دی رسم، زید اقبال بھنداݨی صاحب، جیڑھی اساں تساں دوستاں دے نال اڄ سرائیکی ثقافت دیاں کجھ پرنے دیاں رسماں تساں دوستاں دے نال شیئر کیتیاں، تاکہ ٻال ٻلوڑے ڳڑ دے روڑاں کوں پتہ لڳ ونڄے کہ ساݙی سرائیکی وسیب دا پرنا کیہو جیہا ہوندا ہا، کیہو جیہا رنگ ہوندا ہا۔ تاں کیا سݨنا پسند کریسو سئیں؟ کوئی فرمائش ہے ہتھ رکھی تے، میں دوستاں دی فرمائش پوری کرݨ سانگے پروگرام وچ حاضر ہاں کہ کل رستے دے وچ ٹکرے چن، خود آپ پچھس تیکوں کئیں لٹیے، رشتے دار ہاسے بھیڑا تنگ کیتئی، یا رل مل حق ہمسائے لٹیے۔ تے کوئی فکر نہ کر انصاف تھیسی، توں لسٹ بݨا جئیں جئیں لٹیے، بس شاکر پیار دے نال پچھس، نمی آکھ سڳیا، میکوں تیں لٹیا ہے۔ زاہد اقبال بندانی نے سانجھ کیتی ہے سئیں۔ آیا ہاویں کول فقیریں دے، تکڑے چھنڈک وچھائے ہم، حال سݨائے ہم۔ میں پٹیاں کھول کے انڳلیں توں، کپ ݙاتریاں دے ݙکھلائے ہن، حال سݨائے ہن۔ تیݙے منہ دو تک تک بوچھݨ دے، رو پاڑ پسائے ہم، پاند پسائے ہم، حال سݨائے ہم۔ میݙا طارق منہ آ جھولی وچ، بھوئیں لیکے مار ونڄائے ہم، بھوئیں لیکے مار ونڄائے ہم، حال سݨائے ہم۔ سئیں کمال دی سانجھ کیتی ہے سئیں۔ سئیں احمد خان طارق مرہون سئیں دا پروگرام دے وچ سانجھ کیتی ہے۔ زاہد بندانی صاحب، طاہر ندیم صاحب، واہ واہ جی، ممتاز علی صاحب نے ساکوں لو you کیتا ہے اور ڈھیر ساری محبت بھیجی نے سئیں۔ اساں ایݙے کناں تک راضی ٻیٹھے ہیں بھراواں تے کہ تساں پروگرام وچ آندے ہو، اپݨا قیمتی وقت کڈھیندے وے تے ساݙے ترٹے پھٹے لفظ سݨدے وے۔ تاں جیوو پئے وسو پئے شالا۔ طاہر ندیم صاحب وت ساݙے واسطے پھلاں دی ہک پنڈ بھیجی ہے، ہک چنگیر بھیجی ہے۔ تاں تیں ڈھول روائے میں رو پئیاں، ہک رات تے بھاویں پہر رنی۔ میں آپ رنی، رخسار رنے، میݙی ہنج ݙسکی، میݙے نال رنی۔ ہک شعر ساݙے واسطے سئیں مہربانی ہوسی۔ سیف اللہ بادل صاحب آہدے پئے ساݙے واسطے ہک ݙوہڑا سݨاؤ چا سئیں۔ میں تہاݙے واسطے سیف اللہ بادل سئیں دی نذر پیا کرینداں ݙوہڑا کہ تیݙیاں اکھیں اڳے ٻہوں کجھ ہن، پا سرمہ سحر انگیز نہ کر۔ ایہو آکھیا من میݙا چن قاتل، میݙے سامݨے کاتیاں تیز نہ کر۔ تیݙے عین شباب دی تاب نمی، اتوں ناز قیامت خیز نہ کر۔ متاں رشک توں مر اقبال پووے، کہیں غیر کوں سجدہ ریز نہ کر۔ اے سئیں تہاݙی فرمائش بھرا دی پوری تھی ڳئی۔ تاں ہݨ کہیں ٻئے دوست دی کوئی فرمائش رہ ڳئی ہووے۔ اکھ پھڑکے پھڑکے پئی پھڑکے، شجاع آبادی سئیں دا کلام سئیں۔ اے راست ہک دوست نے فرمائش کیتی ہئی کہ اے شاکر سئیں دا ݙوہڑا سݨاؤ، تے میں انہاں نال وعدہ کیتا ہئی، میکوں ایگزیکٹ اوں بندے دا ناں یاد کوئی نہیں۔ غلام عباس ریپلائی، ہک شعر ساݙے واسطے سئیں مہربانی۔ غلام عباس صاحب دی نذر کریندا پیاں، شاکر شجاع آبادی سئیں انہاں دا ݙوہڑا کہ اکھ پھڑکے پھڑکے پئی پھڑکے، ہاں پھڑکے نئیں ہنج نئیں آندی۔ ہائے ہائے ہائے۔ یار شجاع آبادی، تیݙی عظمت کوں سلام ہے یار۔ ایں لیول دی شاعری ساݙے وسیب کوں پڑھݨ واسطے ݙتی ہئی۔ ایں ساݙے واسطے وی کوئی شعر ہووے پیا۔ خان محمد صاحب، ممتاز علی صاحب، عباس صاحب، شاکر سئیں دا ݙوہڑا تساں تریہیں دوستاں دی نذر پیا کراں کہ اکھ پھڑکے پھڑکے پئی پھڑکے، ہاں پھڑکے نئیں ہنج نئیں آندی۔ ایہا ݙکھ دی تار جو چو پھیروں، ایہا ݙکھ دی تار چوہیں پاسوں، جے کھڑکے نئیں ہنج نئیں آندی۔ جے ہجر فراق دی سینے وچ بھا بھڑکے نئیں ہنج نئیں آندی۔ ہنج شاکر عرق لہو دا ہے، لہو بھڑکے نئیں ہنج نئیں آندی۔ یار شجاع آبادی سئیں، ممنون ہیں سارے سرائیکی وسبے دے لوگ۔ شمشاد حسین سرئی سواگ سئیں سلام تھی ڳیا۔ وعلیکم السلام۔ سردار صاحب، اپݨا علاقے دا ناں لازمی لکھا کرو۔ سیف اللہ بادل صاحب، ہولے ہولے اوکوں وسردا پئے، دل قیامت کنوں گزردا پئے۔ آپ کے لیے ایک کمال مہربانی سئیں، تساں سانجھ کیتی ہے سئیں۔ اساں تہاݙا ایں ڳالھ تے ممنون و مشکور ہے سئیں۔ کوئی دوست ایہو جیہا تاں نہیں رہ ڳیا جیندی کوئی فرمائش ہووے تے اساں پوری نہ کر سڳی ہووے۔ ملک طالب شجرا صاحب، تیکوں رسݨ دا شوق ہے سوچ کے رس، ساکوں منتاں کرݨ دا ݙا بھل ڳئے۔ تیکوں رسݨ دا شوق ہے سوچ کے رس، ساکوں منتاں کرݨ دا ݙا بھل ڳئے۔ جیویں تھل دامان دی نگری دو، چھل پٹھݨ دا بھنج دریا بھل ڳئے۔ ایں ہکے سال اچ سوچ تاں سہی، تیکوں کتواں قول ولا بھل ڳئے۔ غمخوار سریر دی مسجد وچ ہتھ جوڑیم، حرف لفظ وفا بھل ڳئے۔ غمخوار سریر دی مسجد وچ، ہتھ جوڑیم لفظ دعا بھل ڳئے۔ دوستو، بستی ہیڈ صوبہ سے عابد بلوچ کی، بسم اللہ، عظیم انسان ہو، وسیب دی محبت رکھیندے وے، سلام ہووے لیہ توں۔ شمشاد حسین سرئی صاحب، تہاݙی محبت ہے، تساں ساݙے پروگرام وچ لنگھ آئے وے، تساں ساݙا ماݨ ودھائے۔ خان محمد صاحب آہدا پئے سئیں، ماشاءاللہ، وسو پئے شالا، جیوو پئے شالا، تے شالا کجھ نہ تھیوے۔ تیکوں دڑکے ݙیندا ہوسی، کہیں دیاں جھݨکاں ساہندی ہوسیں۔ اصغر گرماݨی دا ہکو شعر سئیں۔ تیکوں جھݨکاں ݙیندا ہوسی، کہیں دیاں جھݨکاں ساہندی ہوسیں۔ ہائے ہائے، تیکوں یاد تاں آندا ہوساں، روٹیاں ساڑ تاں ٻاہندی ہوسیں۔ ہائے ہائے ہائے۔ تیکوں جھݨکاں ݙیندا ہوسی، روٹیاں ساڑ تاں ٻاہندی ہوسیں۔ یار گرماݨی صاحب دی ہک ٻئی نظم یاد آندی پئی سی۔ دوستاں دی محبت کوں ݙیہدے ہویاں، پروگرام دا ویلا مک ڳئے، محبت کوں ݙیہدے ہویاں میں نظم دے چند شعر سݨوینداں کہ میں تماشا ہاں، میݙا پیار تماشا نہ بݨا۔ جیو برادر ملک طالب شجرہ، شیخ پور شجرہ، تحصیل شجاع آباد، ضلع ملتان۔ جیوو پئے بھرا۔ میں تماشا ہاں، میݙا پیار تماشا نہ بݨا۔ میں تماشا ہاں، میݙا پیار تماشا نہ بݨا۔ جھیڑا اروار دا ہے پار تماشا نہ بݨا۔ جیکر میں جرم کیتا ہے بھوئیں تے اتھائیں محشر کر۔ ہائے ہائے ہائے، جیکر میں جرم کیتا ہے بھوئیں تے اتھائیں محشر کر۔ جھیڑا اروار دا ہے پار تماشا نہ بݨا۔ اڳوں آہدے سئیں، اݨ چٹی چاڑ دا ݙر کھادی ویندے، پیتی ویندے لہو میݙا۔ اݨ چٹی چاڑ دا ݙر پیتی ویندے لہو میݙا۔ مار سڳدیں توں میکوں مار، تماشا نہ بݨا۔ آخری لائن ݙیکھسو، جے ہے کربل تاں میں حاضر، میݙا اصغر حاضر۔ جے ہے کربل تاں میں حاضر، میݙا اصغر حاضر۔ جے ہے دربار تاں دربار تماشا نہ بݨا۔ میں تماشا ہاں، میݙا پیار تماشا نہ بݨا۔ سئیں چس آئی اے تاں سارے واہ واہ تے سئیں عبداللطیف دا ݙوہڑا آئی لو you, Shah Abdul Latif دا دوہا آئی لو you, ایک شعر سنا دو۔ عابد بلوچ سئیں دی نذر، عابد بلوچ سئیں بسم اللہ، عاشق علی سئیں، عبداللطیف دا ݙوہڑا آئی لو you, Khalid, Abdul Latif دا ݙوہڑا سئیں میکوں کوئی نہیں آندا سئیں۔ اوندی جاہ دے اتے میں تہاکوں کہیں ٻئے شاعر دا کلام سݨوا ݙینداں، تاکہ عاشق علی سئیں راضی تھی ونڄے۔ تاں چنہاں دی مݨ دا ݙوہڑا سݨوینداں کہ تیݙی مونجھ دا ماہ رمضان لڳے، میݙی سک اعتکاف اچ ٻہہ ڳئی اے۔ اکھ تھئی مصروف تراویاں وچ، ہنج سجدے دے وچ ڈھہہ ڳئی اے۔ تے دل حرص ہوس توں پاک تھئی، بکھ لہندی لہندی لہہ ڳئی اے۔ تے جیڑھی روح کوں آصف روزے ہن، اوہا عید نماز توں رہ ڳئی اے۔ بجھارت اڄ دی اونویں دی اونویں رہ ڳئی۔ میں ہنٹس ݙیواں، شاید کہیں دوست کوں بجھارت آ ونڄے کہ سرکنڈ مور پکھیں، 10 ڄنگھاں تے چھیں اکھیں، اے کیڑھی شے سئیں؟ دوستو، آکھو تاں بجھارت بھناں چا۔ اگر تساں ایویں لائک the button دبیسو نا، تاں ایندا جواب میں ݙتی ویساں، نہیں تاں میں اے اڳلے پروگرام وچ بجھارت بچا گھنداں۔ اگر تاں دوستاں کوں بجھارت ڄاݨݨ دا شوق ہے، تاں او فرما ݙیسن، تاں میں بجھارت ݙسی ویساں، نہیں تاں اڳلے پروگرام تک میں ہک پوسٹ پون کر ݙینداں۔ آخر تے میݙا پیغام محبت دا پیغام ہے کہ جتنا تھی سڳے محبت کرو۔ محبت کرݨ دی شے، نفرت کرݨ دی چیز نہیں۔ نفرت ہمیشہ ݙو کوں چار کیتا ہے، چار کوں اٹھ کیتا ہے، اٹھ کوں 16 کیتا ہے، انسانیت کوں تقسیم کیتا ہے۔ نفرت چاہے لسانی ہووے، چاہے مسلک دی ہووے، چاہے مذہبی ہووے، چاہے وݙے پن ہووے، غلاظت دی ہووے، نفرت کہیں قسم دی ہووے، اوں معاشرے کوں تباہ و برباد کیتے۔ نفرت یک طرفہ نہیں ہوندی، نفرت ݙوہاں سائیڈاں تے ہوندی ہے، محبت یک طرفہ ہوندی ہے۔ اگر محبت ݙوہاں سائیڈاں توں ہووے تاں چس آ ویندی ہے، محبت ہک سائیڈ توں ہووے تاں سزا ݙیندی ہے، اگر محبت ݙوہاں سائیڈاں توں ہووے تاں مزہ ݙیندی ہے۔ مارکا کٹھے تھی ٻہو، قصے گھتو، ݙوہڑے سݨاؤ، حال احوال کرو، صحبتاں کرو۔ اپݨے میزبان عباس سواگ کوں پرسوں رات 9 وڄے تک ݙیسو اجازت۔ پاکستان زندہ باد۔